السلام عليكم ابطالنا، شلونكم؟ ان شاء الله بخير. اسفين على الانقطاع هذا، بس التحديث الجديد اثر على اعادة العرض وما قدرت اسجل الهجمات مال الحروب اللي قبلها، بس راح نسجل ان شاء الله هاي الحرب لحقنا عليها، وهي اهم شي لان ضد clan سعودي اسمه اقوياء المجرة، تم مسحهم سحلهم بنجاح، سويناهم وصلة. طبعا ما باقي على اكتمال النجوم غير 6 نجمات بس، 1 2 3 4 5، وكو وحدة جواها، هاي 6. راح نبدي طيور السلام اللي نتفهم الدوري. هدير، هجمة هدير، 2 كولون، 12 ساحرة، وبيكا نزل 2 جامب. 2 كولون، عملاق، والدعم كولون، ملك الملكة، الملكة جيب اشتغل دفاع ايجو، دفاع النصر اشتغل، نزل الساحرات، موجة روجة مال جماجم. اعذروني صوتي شوية مو واضح، بس أنا مريض. الملك راح يموت، طبعا من النص تفجر دفاع النصر، تاون راح يسقط، سقط التاون. النجمة الثانية جتي، شغل حلو. شغل كلش حلو، عاشت ايدك بطل. هدير ملكة بعدها 40، دمها العفو، كل شي مو مضروب منه. ملكة جديدة اتوقع ما بقى له طخين، وبدأ ضغط عليه، مات الملك الجديد. نصر نصر، بقت بس الملكة، وعنده 2 ذبانتين، نزل واحدة ماتت. الله الله يا حظك يا هدير يا بطل، عشت ايدك اكيد. اكيد مسحها، عاشت ايدك يا بطل. الهجمة الثانية 97%، الوقت ما حالفه مع الأسف. هجمة أبو هاجر، هجمة البطل أبو هاجر، إيجل سكاي. هذا تاون 10، 23 هوك، 16 ساحر، 11 آرشر، سحب الدعم. سحب الدعم، نزل كولومين، السحرة الظاهرة. جامب، نزل هوك هنا حتى يكشف الجانت بوم، بس طقت هي اصلا. حلو، اهم شي بالسبيل، وهاجر يذب السبيل بالمكان الصحيح. عاشت ايدك. عاشت ايدك يا بطل. بقى عنده سبيل زايد، اتوقع راح يذب بالمنطقة الأخيرة. اللي هي هاي كانت وياها جانت بوم. الملك يفتر ورا الهوك، ظل افتر ظل. طقت الجانت بوم الأخيرة، مات الملك. الملك والملكة مالته عايشين. عاشت ايدك ابو هاجر. مسحها. الهجمة الثانية هم مسح، هم على turn 9، هم نفس الخطة. راح يسحب ال down. ادروني راح اسرع الهجمات لان اريد انشر اكثر عدد هجمات باقل وقت. اكيد كلكم ابطال وعاشت ايديكم كلكم. حلو. شوف هنا ذب السم على الجماجم يطوج ال hook، قلت تلحق ورا ال hook. شوف حلو، عاشت ايدك ابو هاجر، روعة. مسحة مسحة. لا من هذا؟ واحد اسمه محمد، ما ننشر هجمته. حمودي نجمتي يعني. هنا محمد العبيدي هم ننشر هجمته. موفق، هجم على town 10، بطل، جاب نجمتين منه، عاشت ايدك. لوعي 83%، موفق 78. بيبو بارق، بارق البطل، نفس الخطة، هنين 20 hook. 16 12 ساحر وكولومين، column دعم، سحب الدعم. بارق ابو الخطط، ابو الخدع، ابو العلم والقناع. ما عنده اي spell دم هنا، spell jump العفو ما مستخدم، كله دم، 4 دم. هنا طقة كانت boom وراح يعيشهم اكيد. واحد الاخر. شغل حلو، شغل حلو. عاشت ايدك بروقي، بروقي خدعة. ميثم البطل، شوف هجمة ميثوم. عادي هاي تصير هنا. حلو، ذب hook وطلع على hidden Tesla، تسحب الدعم. نزل hook لاغ واثنين سحرة، طلع الدعم. وطبعا التنين، ايه اتى التنين طلع كان خاتل. اثنين دم. السم ما المفروض يعني واحد فوق اللاخ، لان ما يموت التنين، ما يموت. تطلو مجال شوية، يلا تبون الثاني حتى لا يموت، حتى يموت راسا العفو. okay شو بعدنا منزلين ال hook، بسرعة ينزل ال hook. مسح تقريبا 33% من القرية، نزلنا ال hook. تم توزيع السبيلات بشكل صحيح، شغله مرتب. وورا ال hook نزل 2 سحر حتى يصفون، ما يخلون شي وراهم، يكسبون وقت. شغله مرتب وحلو. مشت ايدك حبيبي ميثم، بطل والله. شو عندنا من هنا؟ هجمة ظفر، هم هجمة حلوة. سبيلات 2 دم، 1 تسريع، و1 jump، و2 سم، 16 hook، و16 ساحر. أتوقع 3 column، 2 من عنده و1 دعم. أما موات التنين. طبعا لو مسوي دم واحد كان ما عانيت هاي المعاناة هاي وخاطرت. عاشت ايدك يا بطل، كرار البطل. هجمة حلوة، سحرة وبيكا وكولون فتنويع عام، خلطة حلوة. أكيد الاستراتيجية بعد أحلى، شغل مرتب وحلو. تدرون دا اسرع الهجمات، لان قلت لكم اريد اسجل اكثر عدد هجمات. هجمة بروقي 99%، يعني هاي كفر، حرامات حرامات. ما اعرف اللي شنو هو، اتوقع الوقت. طشرهم سبيلات الدم ليش؟ حرامات. الوقت خانه. يابا بقى بس بيت العامل. انا اقول لكم خلوا archer، كم archer للاخير. Ghost البطل دائما فد archer ين او ثلاثة يفيدن الهيج مواقف، يفيدن لل50% ويفيدن لل100%. هجمة كلش حلوة. Ghost هجماتك رائعة، مطور روحك وشغلك كلش حلو، عاشت ايدك حماد البطل مودي. هجمة صبا، شوف لها هجمة، نسجل لها هجمة، ولو هي town 9 تهجم على town 8، بس ما يخالف. يلا طلعت الدعم، هجمة هم حلوة. سوي تشكيلة 2 كولوم و3 بيكا و17 ساحر و7 hog، المفروض تكثرين بال hog. شغل حلو. صارت شلون مجازفة شوية، ماتت الملكة. دم الدفاع يعني. حلو. هجمة حمو على town 8، نشوف هجمة من هجمات town 8، نفس استراتيجية town 9. همين كولومين hog وسحرة ومفجر والملك. كذا من كتلة الدعم. شغل حلو، عاش ايدك حمو. بس بال town 10 ما فالح، شو وقت تقوى بال town 10 ما ادري. عاشت ايدك يا بطل. مسحة وردة على ليث، نفس الهجوم علاوي، وهم بطل وهم مسحة، كلكم ابطال. احمد توتو هجمة هوك، هاي هجمة كلش حلوة وسريعة. سحب الدعم، اهم شي بهجمة الهوك سحب الدعم، واهم شي ينكتل الدعم كله ويتأكد انه ماكو دعم. والحلو هنا طلع الدعم والجماجم وياه، يعني تونس، ما عندك شي راح يضوجك بس الملك. والدعم هم هوك حلو. ندوروا على الملك، مات الملك، صفت. هجمة كلش سريعة كلش حلوة. السولة عاشت ايدك، هم هجمة حلوة اكيد، وهم مسحته. كلكم ابطال اكيد. اياد توتو العراقية، عسولة، احمد توتو، مصطفى صباح، ابو عامر، عاشق برشلونة، حسوني عاشق برشلونة، ومصطفى، واكيد كلكم ابطال، وان شاء الله دوم فايزين. ولا تنسون تسوون subscribe للقناة، اشتراك للقناة و like، واذا تقدرون تعلقون. وعندنا حرب حالية اللي هي هاي على clan تركي و clan level 9، بس لحد الآن متقدمين احنا وفايزين اكيد احنا ان شاء الله، وهم نشوفها ان شاء الله، اسجلها وانزلها باذن الله. وسلمونا، السلام عليكم ورحمة الله.